أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب رؤية الله تعالى. مانا بۇ ئاللا تائالانى كۆرۈشلۈكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى رائا، يەرئا، رۇئيەتەن دېگەن كۆرۈش دېگەن گەپ، يەنى كۆز بىلەن كۆرىدىغان مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا نېمە دەيدۇ؟ يەنى بىزنىڭكى كۆزىمىز بار. شۇ ئىككى كۆز، يەنى كۆز بىلەن بىر نەرسە قانداق ئىكەنلىكىنى ئۇقۇش ئۈچۈن، ئۇنى كۆرىدىغان نەرسە نېمە دەيمىز؟ ئۇنى ئەرەبچە تىلدا رۇئيەت دەيدۇ. ئەمدى ئاللانى كۆرۈش، يەنى بەندىلەرنىڭكى، ئىنسانلارنىڭكى ئاللانى كۆرۈشنىڭكى ھەققىدىكى باب. يەنى ئىنسانلارنىڭكى ئۆزى ئاللانى كۆرەمدۇ، كۆرمەمدۇ؟ ئەمدى بۇ كۆرۈشنىڭكى ئۆزى، بىز ئەمدى بابۇ سىپەتى ئەھلى جەننەت، بابۇ سىپەتىل جەننەتى ۋە ئەھلىھا دېگەن مۇشۇ بابنى ئوقۇدۇق. يەنى قىيامەت قانداق بولىدۇ، قاچانلىق بولىدۇ، قانداق ئىش بولغان ۋاقىتتا بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مەھشەرگاھتا قانداق بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھېساب، ھەۋز كەۋسەر، بۇلار قانداق بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە، جەننەتنىڭكى سۈپىتى ۋە ئۇنىڭكى ئەڭ ئاخىرقى نىشان بولغان سۈپەت، يەنى جەننەتكە كىرمەكچى. ئانداق بولغاندىن كېيىن جەننەت قانداق جاي؟ جەننەتكە كىرىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بۇ قانداق كىشىلەر جەننەتكە كىرىدۇ، قانداق كىرىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. يەنى ما دۇنيا تۈگەپ، بىز يەنە بىر دۇنيانىڭكى ئۈستىدىكى گەپنى قىلىۋاتىمىز ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئاللانى ما دۇنيادا كۆرۈشى قەتئىي ئىمكانچۇ يوق. يەنى بۇنىڭ ئۈستىدە ئەمەس بۇ. چۈنكى بىز ما دۇنيادا ياشىغان ئادەم بولغاندىن كېيىن بۇ دۇنيادا ياشىغان ئىنسانلار ماددىدىن يارىتىلغان. بىزنىڭكى كۆرۈش، يەنى قۇۋۋىتىمىزنىڭكى ئۆزى مەلۇم بىر نېمە بار، ئۇنىڭدا چەك ھەم شەرتلەرچۇ بار. بۇ ماددىدىن ئىبارەت بولغان بولغاندىن كېيىن، شۇ شەرت، شۇ چەكنىڭكى ئۆزى تېپىلسا، ئاندىن كېيىن بۇ كۆز ئۇ چاغدا كۆرۈپ بىزگە، شۇ كۆزىمىز كۆرگەن نەرسە ئارقىلىق ئاندىن كېيىن بىزگە مەلۇمات، يەنى چوڭ مېڭىمىزگە مەلۇمات يەتكۈزۈپ بېرىدۇ. ئەمدى بۇنى بىز ئەمدى ئاللا تائالانىڭكى ئۆزى ماددا بولمىغاندىن كېيىن، جىسىم بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە قەتئىي كۆرۈش ئىمكانىچۇ يوق. يەنى كۆرۈش ئىمكانى يوق. ئەمما ئۇ زاتنىڭكى ئۆزى جەزمەن مەۋجۇت ھەمچۇ بار. ۋە شۇنىڭدەك ئۇ بىر دانە يەككە يېگانە بولغان بىر زات. ئەمدى ئىنسانلارنىڭكى، يەنى ئاللا تائالانى بۇ دۇنيادا كۆرۈش ئىمكان بولمىغاندىن كېيىن، ھەتتا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ بۇنىڭغا نېمە قىلمىغان، ئۇنىڭغا كۆرەلمىگەن. يەنى ھوشىدىنچۇ كەتكەن تۇرى سىناغا چىقىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، رەببى ئەرىنى دېگەن، مېنى، سىلە ماڭا ئۆزلىرىنى كۆرسەتسىلە دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئاللا تائالا ئەگەر سەن تاغقا قارا، تاغنىڭكى ئۆزى مېنى شۈك تۇرالىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن مېنى كۆرىسەن دېگەن. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، بۇ ئىنسانلارنىڭكى ھەرگىز دۇنيادا كۆرۈش ئىمكانىچۇ يوق. ئەمدى ئاخىرەت كەلگەن ۋاقتىمىزدا، ئاخىرەت كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە بۇ ئاللا تائالا ئەنە سوت مەيدانىنىڭ ئۆزىدە بىۋاسىتە سوتلايدىغانلىقى، ئۇنىڭدىن باشقا، مانا، ئاللا تائالا مانا پالان يەرگە كېلىدۇ، مۇنداق بولىدۇ دېگەنلىك ئاشۇنداق قاتارلىق ھەدىسلەرچۇ بار. ئەمدى بۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا مانا قۇرئانى كەرىمدە ھەم ئايەت بار، مۇشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە دېيىلىۋاتقان ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەتلەرچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇنى قارىساق، ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، مەۋقۇپتا كۆرىدىغان، يەنى ئىنسانلارنىڭكى ئاللا تائالانى كۆرۈش ئۇ يەردىچۇ بولىدۇ. ئەمدى كۆرىدىغان ئىنسانلارنىڭكى ئۆزى ئومۇميۈزلۈك ھەم ئىنسان، كاپىر، ھەم مۇناپىق، ھەم مۇئمىن، ھەممىسىچۇ كۆرىدۇ. ئەمما كاپىر بىلەن مۇناپىق كەلگەن ۋاقتىمىزدا كۆرۈپلا دەرھال ئۇ يەردە پەردىلىنىدۇ. ئۇلارنىڭ كۆزى كۆرمەس، يەنى بىر پەردە سېلىنىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇلار بۇنىڭدىن كېيىن كۆرەلمەيدۇ. ئەمما مۇئمىننىڭكى ئۆزىچۇ، مۇئمىنلارنىڭكى ئۆزى بۇ يەردە كۆرىدۇ. ئەمدى مۇناپىقما؟ يەنى بەزىلەرنىڭ دېيىشىچە، مۇناپىق، ھەم ھىجابلانماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ھەم كۆرىدۇ دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. ئەمدى يەنە بىر كۆرۈش بار. يەنە بىر كۆرۈش جەننەت كۆرۈش. بۇ جەننەت كۆرۈشنىڭكى ئۆزى پەقەت شۇ مۇئمىنلارغا خاس بولغان، ئۇ يەردە جەننەتتە ھېچقانداق يەنە مۇناپىق، كاپىر ئۇ يەردىچۇ كىرالمايدۇ. كىرالمىغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە، بۇ پەقەت ئۇ مۇئمىنلار جەننەتكە كىرگەن، مانا مۇئمىنلارنىڭكى ئۆزى بۇ يەردە، ئۇ يەردە نېمە قىلالايدۇ؟ كۆرەلەيدۇ. مانا بىز مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا مانا مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنى قارايمىز. ئەمدى ئاللانى كۆرۈش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ چوڭ بىر مەسىلىنىڭكى ئۆزىچۇ بۇ. بىز ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائە، بۇنى بىز جەزمەن مۇشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىسكە ئاساسەن تۆۋەندە ئوقۇلىدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز ئاللانى جەزمەن نېمە قىلىمىز؟ كۆرىمىز دەيمىز. ئەمما ئازغۇن، ئېزىپ كەتكەن، مۇشۇنداق ئەھلى باتىن، خاۋارىج ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇنداق مۇئتەزىلە. بولۇپمۇ مۇئتەزىلەنىڭكى ئۆزى، مەن ئاللانى كۆرۈش ئىمكانى يوق، ئۇ كۆرمەيدۇ، كۆرەلمەيدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇلار، مانا بۇ يەردە ئېتىقادچۇ قىلىدۇ. بۇ بىر ئازغۇن، بىر نېمە ئۇ مىللەت، ئەمدى ئازغۇن بىر خەلق. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى مانا ئاللا تائالانى بىز جەننەتكە كىرسەك، ئىنشائاللا ئاللانىڭ رەھمىتى بىلەن جەزمەن بىز ئۇ يەردىچۇ ئاللانىچۇ كۆرىمىز. ئەمدى ئاللانى كۆرۈشتە بىر ئادەم ما دۇنيادا چۈشىدە كۆرەمدۇ، كۆرمەمدۇ؟ ئەمما پەيغەمبەرلەر كۆرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى دېگىنىدەك. ئەمدى پەيغەمبەردىن باشقا ئىنسانلارنىڭكى ئۆزى ئاللا تائالانى كۆرەمدۇ، كۆرمەمدۇ چۈشىدە؟ بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. بەزەنلىرى ياق، كۆرەلمەيدۇ، قەتئىي ئىمكانچۇ يوق، دەيدۇ. بەزەنلىرى كۆرۈشى مانا مۇمكىن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى بۇ دۇنيادا ھەم چۈشىدە كۆرەلمەيدۇ، ھەم ئايان، يەنى ئۇخلىمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم كۆرەلمەيدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىمىز، بىز ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. يەنى ئۇ جەھەتتىن، دېگىنىدەك. بۇ ناھايىتى بىر مۇھىم بولغان بىر مەسىلىنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. چۈنكى مۇشۇ مەسىلىنى دەپ، مانا پىرقە-پىرقىگە بۆلۈنۈپ كەتكەن مۇشۇنداق ئىسلام دىنىدا، مۇشۇنداق نېمىلەر بار، ئۇ ئىشلارچۇ بار. ئانداق بولغاندىكىن، بىز ئەھلى سۈننە ۋەل جامائە، يەنى قالغان پىرقىلاردەك ئۇنداق بىر مەلۇم بىر ئايەت ياكى مەلۇم بىر نەرسىنى تۇتۇۋېلىپ، ياكى بولمايدۇ ئۆزىنىڭكى ئەقلىغا ئاساس قىلغان ھالەتتە مۇشۇنداق بۇ دىنغا ئېتىقاد قىلىش ۋە قىلماسلىقنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى ئەقلى بىتەرەپ، ئەقىلگە مۇۋاپىق كەلسە، ئەقىل قوبۇل قىلسا، بۇ دىنىي ئېتىقاد دېيىشكە بولىدۇ، بولمىسا بولمايدۇ دەيدىغاندەك. مانا بولۇپمۇ مۇئتەزىلىلەرنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، بۇنىڭدا ئېتىقادىچۇ بار. بىز بۇنداق بىر ئېتىقادتا نېمە قىلمايمىز، ئۇنىڭغا قارىمايمىز ئەمدى. بۇ قەتئىي نېمە ئەمەس بۇ، دۇرۇسچۇ ئەمەس بۇنىڭكى ئوتتۇرىغا قويغان مەسىلىسىنىڭكى ئۆزى. ھەمدە ئاللا تائالانىڭكى دۇنيادا كۆرەلمەيسىلەر دېگەن گەپنىڭكى ئۆزى، كۆرگىلى بولمايدۇ دېگەن گەپ ھەم ئايەتتىن بار. لا يدرك الأبصار وهو يدرك الأبصار دېگەندەك، ئۇنىڭ باشقا ئايەتتىن ئوقۇلغان مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قىسسە نېمىلىرى بار بۇ. بىرىنچى پەسىل. جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جەرىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن سىلەر كۆرىسىلەر سىلەر رەببىڭنى ئايانەن. ئايانەن نېمە؟ ئەينى. يەنى مۇشۇ كۆزۈڭ بىلەن ئەينەن نېمە قىلىسىلەر؟ كۆرىسىلەر. ياكى خىيالىي، ياكى چۈشتىچۇ ئەمەس. رەسمىي ئويغاق ھالىتىڭدە سىلەر ئاللانى نېمە قىلىسىلەر؟ كۆرىسىلەر. يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر، دېدى، بۇ كىم؟ يەنى جەرىر ئىبن ئابدۇللا. بىر تۇق بىز ئولتۇرغۇچى ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئولتۇردۇق. پەس، ئۇنىڭدىكى پەيغەمبەر قارىدى ئايغا. بەدر كېچىسىدىكى ئايغا. يەنى تولۇق چىقىدىغان مۇشۇ كېچىدىكى ئايغا پەيغەمبەر قارىدى. يەنى بەدر ئاي، يەنى تولۇن ئاي دەيمىز. دېگەندىكى پەيغەمبەر دېدى، جەزمەن سىلەر كۆرسىلەر، سىلەر رەببىڭنى قانداق كۆرسە مۇشۇ ئاينى. مانا مۇشۇ ئاينى كۆرگەندە سىلەر رەببىڭنى مۇشۇنداق نېمە قىلىسىلەر، كۆرىسىلەر. مانا قىسقىسى بولۇپ قالمايسىلەر، شۇ رەببىڭنى كۆرۈشتە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئىشتىشىپ، بىر-بىرسىگە قىستاڭلىشىپ، ئۇنداق ئىشنىچۇ قىلمايسىلەر. ھەممىڭلار راھەت، ئازادە، ھازىر مۇشۇ ئاينى كۆرگەندەك كۆرىسىلەر. ئەگەر قادىر بولساڭلار، شۇكى غالىب قىلمىغايسىلەر. مانا ناماز ئوقۇشقا كۈن چىقىشتىن بۇرۇن ۋە كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن، ناماز ئوقۇشقا، سىلەر غالىب قىلمىساڭلار، يەنى، بىر ئوقۇش ئىمكانى بولمايدىغان بىر شارائىت بولماي، مانا ناماز ئوقۇش، مانا ئاشۇنداق بىر قىلىدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىچۇ قىلىڭلار. بۇنىچۇ كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى نامازلارنى سىلەر قەتئىي نېمە قىلىڭلار؟ ئوقۇڭلار. ئوقۇمىساڭلارچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى كېچە بىلەن كۈندۈزى ئوقۇلىدىغان ناماز. ئەمدى كۈن چىقىشنىڭكى ئالدىدىكى ناماز قاۋۇ، مەسىلەن، خۇپتەن ناماز شەم. ئەمدى كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى ئوقۇلغان مانا ناماز قاۋۇلىدۇ، نامازگەر بىلەن مانا پېشىن بولىدۇ. يەنى بۇ يەردە بەش ۋاق، نامازچۇ بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن كۈن چىقىشنىڭكى ئالدىدا ئوقۇلىدىغان ناماز بامدات، خۇپتەن، ناماز شەم بولغان بولدى. كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا ئوقۇلغان نامازنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ نامازگەر بىلەن پېشىن بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن سىلىنىڭكى شۇ ئاللا تائالانى جەننەتتە كۆرۈشكە ۋەسىلە بولىدىغان، جەننەتكە كىرىشكە ۋەسىلە بولىدىغان نەرسە نېمە ئۇ؟ ناماز. نامازچۇ بەك مۇھىم. شۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى، ئاساس رۇكنى. ئانداق بولغاندىن كېيىن جەننەتكە كىرىپ مەن ئاللا تائالانى كۆرىمەن دېسەڭلار، مۇشۇ نامازلارنىچۇ ئوقۇڭلار. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ۋەسەببىھ بىھەمدى رەببىكە قەبلە تۇلۇئىش شەمسى ۋە قەبلە غۇرۇبىھا» دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى دەيدۇ. سەن تەسبىھ ئېيتقىن. مانا سېنىڭكى رەببىڭگە ھەمدە ئېيتقان ھالەتتە. سەن نېمە قىلغىن؟ سەن رەببىڭگە تەسبىھچۇ ئېيت. يەنى سېنىڭ تەسبىھىڭ، تەسبىھ ئېيت. سەن مۇتەلەببىس بولغان ھالەتتە سېنىڭكى رەببىڭغا ھەمدە ئېيتىش بىلەن. سېنىڭكى رەببىڭغا ھەمدە ئېيتىش بىلەن بىللە، سەن نېمە قىلغىن؟ يەنە ئەينى زاماننىڭكى ئۆزىدە ئاللاغا تەسبىھ ئېيت. قانچە ۋاقىت ئۆزىدە؟ كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا تەسبىھ ئېيت. يەنى بۇ تەسبىھ ئېيت دېگەن نېمە بۇ يەردە؟ بۇ يەردە جۈزئىينى زىكىر قىلىپ، كۇللىنى ئىرادە قىلغان گەپ. ئانداق بولغاندىكىن نامازنىڭكى ئىچىدە نېمە بار؟ تەسبىھ بار. ھەم ھەمدىچۇ بار. ئەنە سۇبھانەكەللاھۇممە، ئۇنىڭدىن باشقا رەببەنا لەكەل ھەمد ۋە ئۇنىڭدىن باشقا سۈرە پاتىھە ھەم ھەمد، بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئايەتتە مۇشۇنداق دېگەندىن كېيىن، سىلەر كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ۋە كۈن چىقىشتىن بۇرۇنقى نامازلارنى قەتئىي ئوقۇشىڭىز كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىز جەزمەن ئاللا تائالانى نېمە قىلىمىز؟ كۆرىمىز. مانا بۇنىڭدا. مانا بۇ ھەدىسى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىس. سۇھەيبتىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كىرسە ئەھلى جەننەت، جەننەت كىرسە. يەنى ئەشەدە مانا مەھشەرگاھدا تۇرۇپ، سوراققا تارتىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئۇ پۇل سىرات كۆۋرۈكتىن ئۆتۈپ، ئۇنىڭدىن قىساس ئېلىنىپ، ئۇنىڭدىن كېيىن، ئۇ شۇ جەريانىدا ئاندىن كېيىن ھەۋزى كەۋسەرگە كىرىپ، مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىشلىرى ھەممىسى ئۇ دۇنيادىكى سوت مەيدانىدىكى، مەھشەرگاھدىكى ئىشنىڭ ھەممىسى تۈگەيدۇ. تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن ھەممە ئادەم ئۇ يەردە جەننەتكە كىرىشكە تېگىشلىك بولغان ئادەم جەننەتكە كىرىدۇ. كىرگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا شۇنداق دەيدىكەن، تۇرىدۇنە شەيئەن ئەزىدۇكۇم. مانا سىلەر، سىلەرگە قوشۇپ بېرىدىغان، يەنى زىيادە قىلىپ قوشۇپ بېرىدىغان بىر نەرسىنى ئىرادە قىلامسىلەر؟ يەنى سىلەرگە مەن مۇشۇنداق مۇكاپات بەردىم، جەننەت كۆردۈڭلار، قانداق نازۇ نېمەت، قانداق ھۇزۇر ھالاۋەت، قانداق شۇنداق گۈزەل نەرسىنىڭكى بار ئىكەنلىكىنى. ئەمما شۇنىڭغا قارىتا يەنە شۇنىڭدىنمۇ بىر زىيادە قىلىپ بېرىدىغان بىر نەرسە بار. ئۇ شۇ، يەنى مۇكاپات شەكلىدە مەن ئۆز تەرىپىمدىن، مەن مۇشۇنداق بىر نەرسە بارمۇ، سىلەر ئىرادە قىلغان كۆڭلۈڭدە بارمۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكەن، ئەلەم تۇبەييىد ۋۇجۇھەنە. ئەلەم تۇدخىلىل، ئەلەم تۇدخىلىل، ئەلەم تۇدخىلنەل جەننەتە ۋە تۇنجىنا مىنەن نار. ئايا سەن بىزنىڭكى يۈزىمىزنى ئاق قىلمىدىڭمۇ؟ يەنى سوت مەيدانىنىڭ ئۆزىدە مانا ئۇ يۈزىمىزنى قارا قىلىپ، ئايەردە ئا گۇناھ ئىش قىلدى، ما قىلدى دەپ ئۇنداق رەسۋا قىلماي، بىزنىڭكى يۈزىمىزنى ئۇ يەردە نېمە قىلدى؟ خەلق ئالەمنىڭ ئالدىدا مانا بىزنىچۇ پاكىزچۇ ئاپئاق قىلدىڭ. مانا گۇناھىمىزنى كۆچۈردۈڭ. كۆچۈرۈپ، ئاشۇ تۆۋە قىلماي قىلىپ قالغان گۇناھىمىزنى كۆچۈرۈپ مۇشتاقچۇ قىلدىڭ. يەنە بىزنى جەننەتكە كىرگۈزمىدىڭمۇ؟ شۇنىڭدەك بىزنى دوزاختىن قۇتۇلدۇرمىدىڭمۇ؟ ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن باشقا يەنە قانداق مۇكاپات بولىدۇ بىزگە؟ دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن كۆتۈرىدۇ ئاللا تائالا ھىجابنى. يەنى ئىنسانلار بىلەن مۇشۇ ئاللانىڭكى ئوتتۇرىسىدا پەردە بولۇپ تۇرۇۋاتقان بىر ھىجاب بار، ھىجاب نۇر. بۇ ئاللانىڭكى، يەنى توسۇپچۇ تۇرىدۇ. ئاللا بۇ ھىجاب نۇرنىچۇ كۆتۈرىدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. كۆتەرگەندىن كېيىن قارايدىلار، ئۇلار ئاللانىڭكى يۈزىگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ ئىنسانلار. پەس ئاندىن كېيىن قادىر بولالمايدۇ ئۇلار ھېچقانداق بىر شەيئىگە، دەيدۇ. فما أعطي. مانا بېرىلمەيدۇ، بېرىلمىگەن بولىدۇ ئۇلارغا بىر شەيئىنىڭكى ئەڭ سۆيۈملۈك ئۇلارغا، ئۆزىنىڭكى رەببىگە قاراشتىنمۇ ئەڭ سۆيۈملۈك بىر نەرسىنىچۇ بېرىلمىگەن بولىدۇ. مانا ئۆزىنىڭكى رەببىگە، يەنى ئاللا تائالاغا قاراشتىن ئىبارەت بولغان مانا بۇ نېمەت، بۇ لەززەت، بۇ شېرىن، مانا بۇ تاتلىقلىقنىڭكى ئۆزى ھېچقانداق نەرسىگە نېمە كەلمەيدۇ، توغرا كەلمەيدۇ. مانا ئەڭ چوڭ غايە مانا مۇشۇ لەززەت، نېمە، تاتلىقى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەڭ گۈزەل، بۇنى تەسەۋۋۇر قىلغىلى چوق بولمايدۇ. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق شېرىن ۋە تاتلىقچۇ يوق، ئاللانىڭكى مانا يۈزىگە قاراشتىن ئىبارەت بولغان. مانا پۈتۈن ئاشۇ قاراش، پۈتۈن مانا لەززەت، نېمىنىڭكى شېرىن تاتلىق نېمىسى ئاللانىڭ يۈزىگە قاراشقا بۇ يەرگە مەركەزلىشىش. ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغىنىچۇ يوق. ئەمدى ئۇنىڭدىن تۆۋەنلىرىچۇ بار. مەسىلەن، ئۆيدە، مەسىلەن، جەننەتتە يېمەك، ئىچمەك، ئۇنىڭدىكى ھۆر پەرى بىلەن بىللە تۇرۇش، ئۇ يەردە ساياھەت قىلىش دەپ. ئۇنىڭغا قارىغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ نەچچە ھەسسە نېمە ئۇ؟ تۆۋەن. ئاندىن كېيىن تىلاۋەت قىلدى. مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام، للذين أحسنوا الحسنى وزيادة دېگەن ئايەتنى مانا شۇ تىلاۋەت قىلدى. يەنى بۇ ئايەتنىڭكى مەنىسى يۇقىرىقى مەزمۇننىچۇ بىلدۈرىدۇ. يەنى ئاللا تائالا شۇنداق دېدى. للذين أحسنوا الحسنى. گۈزەل ئىش قىلغان ئادەملەر ئۈچۈن باردۇر. نېمە بار؟ مانا للذين أحسنوا، ياخشى ئىش قىلغان، ئوبدان ئىش قىلغان، يەنى ياخشى ئىش، ئوبدان ئىش نېمە؟ مانا ئىمان ئېيتقان. بۇ ئىش، يەنى يا ئىمان، ئىماننىڭ ئۆزى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئىمان ئېيتقاندىن كېيىن ئىماننىڭكى ھەققىنى ئۇ ئادەمنىڭ گەدىنىگە چۈشكەندىن كېيىن ئۇنى ئادا قىپتۇ. ئۇ قاۋۇم مانا بەش پەرز، ئۇنىڭدىن باشقا مانا ئىمان تەقەززا قىلغان پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى ئۇ نېمە بولىدۇ؟ ئەخلاق، مۇئامىلە، دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا نەپلى ئىبادەت ھەممىسى ئىمان بۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. مانا بۇ ياخشى ئىش قىلغانلار. مانا ياخشى ئىش قىلغانلار ئۈچۈن باردۇر ھۇسنا بار. ئەڭ گۈزەل ياخشى يەر بار. ئەڭ گۈزەل ياخشى يەر نېمە بىزگە نىسبەتەن؟ جەننەت. جەننەتنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق گۈزەل ياخشى جايچۇ يوق. مانا بۇنى بېرىمەن دېدى ئاللا تائالا. ۋە ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى ئاللا تائالا؟ ۋە زىيادەتۇن دېدى. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇلارغا يەنە ئوشۇق، يەنى نەپلەر زىيادە قىلىش جەھەتتە، يەنى ھەدىيە جەھەتتە مۇشۇنداق مانا بېرىلىدىغان بىر نەرسىچۇ بار ئۇ. بېرىلىدىغان نەرسىچۇ بار دېدى. ئۇ قاۋۇ ئاللانىڭكى مانا جامالىغىچۇ قاراش. بۇ. يەنى دېمەك، مانا ئاللا تائالاغا ئاللانى كۆرۈشىمىز، مانا ئاللا تائالانىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىشىمىز، مانا ئەينەن مۇشۇ كۆز بىلەن نېمە قىلىمىز؟ قارايمىز. بۇ بىزگە ئاللانىڭكى بىزگە بەرگەن نېمىسى ئۇ؟ مۇكاپاتى. ئىككىنچى ھەدىس، ئىككىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئەھلى جەننەتنىڭكى ئەڭ تۆۋىنى، ئورۇن جەھەتتە، مەرتىۋە جەھەتتە جەننەتكە كىرگەن كىشىنىڭكى ئەڭ تۆۋىنى ھەر ئاينى بىر كىشىدۇركى، قارايدۇ ئۇ كىشىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىلىرىگە، ئۆزىنىڭكى باغلىرىغا. جەننەتۇن جانان دەيدۇ ئەمدى، يەنى جەنناتى، جەنناتۇ، يەنى ئۆزىنىڭكى جەننەتلىرىگە. يەنى ئۆزىنىڭكى جەننەتنىڭكى ئىچىدىكى ئاللا تائالا بەرگەن ئاشۇ دەل-دەرەخ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا ھايۋاناتلار ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مانا ھۇزۇر-ھالاۋەت ئالىدىغان مانا بۇ ئۆي بەسرامجانلىرى، ئۆي ئىشلىتىدىغان نەرسە، كۆرپە، يوتقان دېگەنلىدەك مانا نېمىلەر ئۇلار؟ ئاشۇ نەرسە. ۋە ئۇنىڭغا نېمە قىلىدۇ بۇ ئادەملەر؟ ئۇنىڭغا قارايدۇ، بۇ قاراپ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئاياللىرىغا. مانا ئاللا تائالا، مانا ئۇ ئەڭ تۆۋەن كىشىنىڭكى ئۆزىگە ئاللا تائالا 72 دانە جۈپ بېرىدىغان بولدى. بۇنىڭدىن ئىككىسى ھۆر پەرى، 70ى مانا دۇنيانىڭكى ئاياللىرى بولىدىغان بولدى. مانا بۇ مەزمۇندا يۇقىرىدىچۇ دەپ ئۆتۈلدى ئەمدى. ئەمدى بۇنىڭغا قارايدۇ دەيدۇ ئۇ ئادەم. ۋە ئۆزىنىڭكى ئالغان نېمەتلىك، يەنى تاتلىقلىق، يۇمشاقلىق، شۇنداق ئوبدان نەرسىگە نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئۆزىنىڭكى خىزمەتچىلىرىگە، مانا 80 مىڭ دانە خىزمەتچىلىرى بېرىدۇ ئەنە. بۇنىڭغا قارايدۇ. ئۆزىنىڭكى كارىۋاتلىرىغا قارايدۇ. مانا بۇلارنىڭكى ئۆزى 1000 يىللىقىچىلىك مۇساپىدە. شۇ نەرسىنىڭ ئۆزى شۇنداق قارىسا، شۇنداق جىقكى، بىر ئادەم شۇ باشتىن بەرگەن مۇشۇ نېمەتكە قاراپ ماڭسا، 1000 يىل بارالايدۇ دەيدۇ. شۇنچىلىك يەردىكى نەرسە شۇ ئادەم نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مۇشۇنىڭغا قارايدۇ. جەننەتكە ئەڭ كىرگەن، ئەڭ تۆۋەندىكى كىشىلەر. ۋەيلى ئاللا تائالا ئۇلارنى، مانا ئۇلارنى ئاللا تائالا ئۇلارنى ئۇلۇغلايدۇ. دەيدۇ ئەمدى. 1000 يىل دەيدۇ. مانا ئۇلارنىڭكى ئاللاغا بولغان ئەڭ ئۇلۇغ كىشى كىم ئۇ جەننەتكە كىرگەن دېسە، بىر كىشىكى قارايدۇ ئۇ كىشى ئاللانىڭ يۈزىگە. مانا ئاللانىڭ يۈزىگە قارىغان كىشى ماۋۇ يۈزىگە قاراپ ھەم نېمەت ئالدىم دەپ شۇنداق قىلىدۇ. بۇنىڭدىنمۇ يەنە ئۇلۇغلايدىغان ئاللانىڭكى، مانا ئۇ كىشىنى ئۇلۇغلايدىغان بىر ئىش بار. ئۇ قاۋۇ، مانا ئۇ كىشىگە ئاللا تائالا ئەتە ئاخشامنىڭ ئۆزىدە ئاللانىڭكى جامالىغا نېمە قىلىش؟ قاراش. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ۋۇجۇھۇن يەۋمەئىزىن نادىرەتۇن ئىلە رەببىھا نازىرە» دېدى. يەنى شۇ كۈندە بىر يۈز باركى، ئۇ قارىغۇچىدۇر. نېمىگە؟ ئۆزىنىڭكى رەببىگە. مانا ئۆزىنىڭ رەببىگە قارىغۇچىدۇر. مانا مۇشۇنداق نېمىلەر بار؟ يۈزلەر بار دېدى. مانا ئۆزىنىڭكى رەببىنىڭكى جامالىغا قارايدىغان مۇشۇنداق يۈزلەر بار دېگەن گەپ، يۈز بار دېگەن گەپ، يۈز قارا دېگەن ھەممە ئادەم قارىدى، ھەممە يېرى دېگەن گەپ. بۇ يەردە جۈزئىينى ئىرادە قىلىپ، كۈلنى ئىرادە قىلىدىغان مۇشۇنداق نېمە بار؟ ئىشچۇ بار. ئانداق بولغاندىكىن يۈز قاراپ باشقا نېمە ئەمەس. يەنى يۈز قارا دېگەن پۈتۈن ئۇ ئادەم يۈز قارا دېگەن گەپ، يۈزى قارىدى دېگەن گەپ، كۆردى دېگەن گەپ بولىدۇ. يەنى كۆرىدۇ، ئۆزىنىڭ رەببىنىچۇ شۇ كۈنلەردە كۆرىدۇ دېگەن گەپ دەيدۇ. ئەبى رەزىن ئۇقەيلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەبى رەزىن. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئايا بىزنىڭكى ھەممىمىز كۆرەمدۇ ئۆزىنىڭكى رەببىنى؟ مانا شۇ رەببىگە خالىي بولغان ھالەتتە قىيامەتتە. يەنى ئۇ ئادەم ئۆزى يالغۇز، يەنى ئاللا بىلەن ئىككىسى يالغۇز، باشقا بىر ئادەم كۆرمەي، نەرسە كۆرمەي، ئۆزى يالغۇز بىر يەردە ئۆزىنىڭكى رەببىنى مۇشۇنداق كۆرەمدۇ قىيامەتتە دېسەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بەلا. شۇنداق نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ شۇ. يۈز ئايرىمى كۆرۈشۈ كۆرىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ۋەما ئايەتۇ زالىكە فى خەلقى. مانا شۇنىڭكى بەلگىسى، ئۆزىنىڭكى مەخلۇقاتنىڭ ئىچىدىكى ئۇنىڭكى دەلىلى نېمە؟ ماقۇل، ئۆزلىرىغۇ دېدىلەر، بىز ئۇنى ئىشىنىمىز. لېكىن بۇنىڭكى پاكىتى، ھۆججەت مۇشۇ مەخلۇقاتنىڭ ئىچىدە بارمۇ؟ بىز شۇنى قاراپ ئاندىن كېيىن، ھە، مۇشۇنداق بولغاندىن كېيىن ئاللانى ئاشتاق يالغۇز كۆرىدىكەنمىز دەيمىز. بۇنىڭ پاكىتى نېمە؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر دېدى، ھەي ئەبا رەزىن! ئايا ئەمەسمۇ سىلىنىڭكى ھەممىڭلار مانا ئاينى، مانا تولۇن، يەنى تولۇن كېچىنىڭكى ئۆزىدە ئاينى ئۆزى يالغۇز شۇ ئاينى كۆردى ئەمەسمۇ؟ مانا يالغۇز ئۆزى، مانا 14 كۈنلۈك ئاي چىققان ۋاقىت ئۆزىدە ئۆزى يالغۇز كۆرىدىغان ئىش بار، ھەم جامائەت بىلەن بىر نەچچە ئادەم بىلەن بىرلىشىپ كۆرىدىغان ئىش بار. ئانداق بولغاندىن كېيىن يالغۇز كۆرىدىغان ئىش بار ئەمەسمۇ؟ دېگەندىن كېيىن دېدى بۇ رەزىن، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېسە، دېدى پەيغەمبەر. ئانداق بولغاندىن كېيىن گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇ ئاللانىڭكى ياراتقان بىر مەخلۇقاتنىڭ ئىچىدە بىر مەخلۇق، يەنى ئاينىڭكى ئۆزى. بىر مەخلۇق. مانا ئاشۇنداق بولغاندىكىن بۇ مەخلۇقنىڭكى ئۆزىنى سىلەر ئاشۇ ئايرىم كۆرگەندەك، مانا سىلىمۇ رەببىڭنى نېمە قىلىسىلەر؟ كۆرىسەن. ئانداق بولغاندىكىن مەخلۇقنىڭكى ئىچىنى ھەر بىر ئادەم يالغۇز كۆرگەندىن كېيىن، ئاللا تائالا نېمىدۇر؟ بۇ مەخلۇقاتتىن ناھايىتى كاتتىدۇر ۋە ئەڭ نېمىدۇر؟ بۈيۈكتۇر. ئانداق بولغاندىكىن ئادەتتىكى بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئايرىم كۆرگىلى بولغان يەرنىڭكى ئۆزىدە جەزمەن ئۇنىڭدىكى نەچچە يۈز، نەچچە تىرىليون مانا ھەسسە بۈيۈك ۋە ئۇلۇغ بولغان زاتنىڭكى ئۆزىنى جەزمەن شۇنداق نېمە قىلالايسەن، كۆرەلەيسەن. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى زەر. سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ھەل رائەيتە رەببەك؟ سەن رەببىڭنى كۆردۈڭمۇ؟ يەنى مىراجغا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە سەن يەتتىنچى قات ئاسمانغا چىقتىڭ. بىز ئىشەندۇق، ئۇ راست. ئانداق بولغاندىكىن شۇ يەردە سەن رەببىڭنى كۆردۈڭمۇ؟ دېدىم. دەپ شۇ سورىدىم. سورىسام، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى، نۇرۇن ئەننا ئەراھۇ. مانا ئۇ زات نۇردۇر. ۋە نۇرۇن، مۇبتەدا مەھزۇف خەبىرى. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ نۇر. مانا ئۇ زاتنىڭكى ئۆزى، مانا نېمە ئۇ؟ نۇر. يا، كاتتا نۇر ئۇ. كاتتا نۇر بولغاندىكىن، ئەننا ئەراھۇ. مەن قانداق كۆرىمەن ئۇ نۇرنى؟ دەيدۇ. ئىنسانلارنىڭكى كۆزى ھەممىمىزگە مەلۇم، نۇر پەۋقۇلئاددە، يەنى ئايدىڭلىق. مانا نۇر دەيمىز، يەنى چاچراپ چىقىپ تۇرغان نەرسىنىڭ ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى دەرىجە بولۇپ كەتسە، بۇ بىزنىڭ كۆزىمىز كۆرەلمەيدۇ. ۋال ۋۇل، مەسىلەن، ئاشۇنداق پەۋقۇلئاددە يورۇق، ئاشۇنداق ھازىر نورمال نېمىدىن، ئۇنىڭ نەچچە ھەسسە يورۇق بىر نەرسە كەلگەن ۋاقىتتا كۆزىمىز كۆرمەس بولۇپ قالىدۇ. بۇ ھەممىمىزگە ئىقرار. ئانداق بولغاندىكىن، بۇ زاتنىڭكى ئۆزى پەۋقۇلئاددە يۇقىرى، مانا نۇرلۇق بولغان زات بولغاندىكىن، ئۇنى قاراشقا مېنىڭ كۆزۈمچۇ ئۇنى لايىق ئەمەس. ئانداق بولغاندىكىن مەن بۇنى قانداق كۆرىمەن؟ بۇ دۇنيادا ئۇ، يەنى، كۆرۈش نېمىسى يوق، ئۇ زاتنىڭكى ئىمكانىچۇ يوق، دەيدۇ. يەنى بۇ بەدەن بىلەن، بۇ دۇنيا دېگەن، ما بەدەن، ما تېخى ئۆلمەي تۇرۇپ، ما دۇنيانىڭكى ئۆزىدە دېگەن گەپ. چۈنكى پەيغەمبەر مانا ئۇ سىدرەتۇل، يەنى يەتتىنچى قات ئاسمان چىققان ۋاقتى ئۆزىدە مۇشۇ دۇنيادىكى ھالىتى مۇشۇ بەدەن بىلەن چىققان. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا، ما كەزەبەل فۇئادۇ ما رائا. ۋەلەقەد رائاھۇ نەزلەتەن ئۇخرا. دېگەن مۇشۇ ئايەت ھەققىدە. ئەمدى بۇ ئايەتنىڭكى ھەققىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانى ئەكېلىشنىڭكى سەۋەب، چۈنكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرجىمانۇل قۇرئان دەپ چوڭ تەخەللۇسى بار. يەنى قۇرئانى كەرىمنىڭكى تەرجىمانى بۇ. تەرجىمىسى. يەنى ئىبن ئابباس قۇرئانى كەرىم تەرجىمە قىلىپ بەرگەن بىردىنبىر چوڭ كىشى دەپ نام ئالغان ئادەم. ئانداق بولغاندىكىن، ئاللانى كۆرۈش مەسىلىسىگە ئۆزىدە سۈرە نەجمىدە بىر قانچە ئايەت بار. بۇ ئايەتنىڭكى ئۆزىدە نېمە بار؟ مۇشۇنىڭ ئۈستىدە دەيۋاتىدۇ. مانا، ما كەزەبەل فۇئادۇ ما رائا. مانا يالغانچىلىق بولمىدى. مانا پۇئاد، يەنى قەلب، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى قەلبى ھەرگىز يالغانچىلىق قىلمىدى. ئانداق بىر نېمەسىنىكى كۆردى شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى قەلبى كۆرگەن بىر نەرسە بار. بۇ ئۇ نەرسىنى ئۆزى سىلىگىچە دېدى. دېگەن ۋاقتىمىزدا ھەرگىز يالغانچى گەپ قىلمىدى. ۋەلەقەد رائاھۇ نەزلەتەن ئۇخرا. ئۇنى جەزمەن مانا كۆردى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇنى يەنە بىر قاتارچە نېمە قىلدى؟ يەنە بىر قاتار چۈشكەن ۋاقتى ئۆزىدە بۇنى كۆردى دېدى. ئاندىن ئاندىن كېيىن بۇ يەردىكى كۆرگەن نەرسىنىڭ ئۆزى قەلبىدە كۆرۈپتۇ. ئۇنىڭدىن باشقا ما يەردە يەنە بىر قاتار چۈشكەن ۋاقتى كۆردى دېدى. بۇ ئايەت نېمىنى كۆرسىتىدۇ؟ يەنى ئاللانى كۆرسىتەمدۇ، بۇ نېمە دېگەن ۋاقىت ئۆزىدە، دېدى ئىبن ئابباس. مانا كۆرگەن ئىدى، مانا ئاللا تائالا، يەنى كۆرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنى، يا جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى يۈرىكى بىلەن ئىككى قاتار. ئىككى قاتار چوق كۆرگەن. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى، دەيدۇ. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى رەببىنى ئىككى قاتار كۆرگەن دەپ قارايدىكەن. شۇ، يەنى مىراج مېئراجغا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە. بىرسى لەيلەتۇل ئىسرا، بۇ يەردە ئىككى قاتار مانا مۇشتاقچۇ كۆرگەن دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ، مۇشۇ ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىكى لەيلەتۇل مىراج، يەنى مىراج كېچىسى چىققان ۋاقىت ئۆزىدە مېنى كۆرگەنمۇ، كۆرمىگەنمۇ؟ بۇنىڭدا ھەم ئىختىلاپ بار. بۇنىڭدا ھازىر ئىختىلاپ دېگەندەك ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق ئالىم، كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بۇ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى شۇ سىدرەتۇل مۇنتاھا، يەنى مىراجدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۆرگەن دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. شۇڭا ما گەپنىچۇ دەيدۇ. بۇ يەردە ئاشۇ ما رائا رائاھۇ دېگەن ئاشۇ نېمە ئۇ؟ يەنى ھۇ دېگەن زېمىرنىڭكى ئۆزى مەپئۇل بولىدۇ. رائانىڭكى تەھتىدىكى ئىسىم پائىل، نېمە، زېمىر پائىل، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يانىدۇ. ئانداق بولغاندىكىن ھۇ دېگەن زېمىر نەگە يانىدۇ؟ دېسە ئىبن ئابباس بۇ مەپئۇل، يەنى ئاللاغا يانىدۇ. ئەمدى ما رائا دېگەن، ئانداق بىر نېمەسىنىكى كۆردى مۇھەممەد ئەلەيھىسسالام، پائىل ئانىڭ تەھتىدە، ئۇنىڭكى مەپئۇلى مەھزۇپ. ئۇ مەپئۇل قاۋۇ، ئانداق بىر نېمەسى كۆردى ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام شۇ ئاللانى. يەنى ئاللاغا يانىدۇ، يەنى ئاللانى كۆردى دېگەن گەپ زېمىر ئاللاغا يانىدۇ. نەدە كۆردى؟ يەنى مىراجدا دەپ قارايدۇ. يەنە بىر ئىمام تۇرمۇزىنىڭكى رىۋايىتىدە، مانا دېدى ئىبن ئابباس، كۆردى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنى كۆرگەن دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئىكرىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى شاگىرتى، دېدىم مەن، ئايا ئەمەسمۇ ئاللا تائالا، لا تۇدرىكۇل ئەبسار ۋە ھۇۋە يۇدرىكۇل ئەبسار ۋە ھۇۋەل لەتىفۇل خەبىر دېگەن ئەمەسمۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنى كۆردى دەيلا. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭ كۆزى تاپالمايدۇ، يەنى كۆرەلمەيدۇ. بۇ زات ئىنسانلاردىن تۈگۈل، ئۇ ئىنسانلارنىڭ كۆزىنىمۇ نېمە قىلىدۇ؟ كۆرۈپچۇ تۇرىدۇ. يەنى بىلىپ تۇرىدۇ. ۋە ھۇۋەل لەتىفۇل خەبىر دېدى ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىكىن، مانا ئاللا تائالانى بۇ دۇنيادا ھېچقانداق بىر كۆز، شۇنىڭ ئىچىدە مۇھەممەد ئەلەيھىسسالام كۆزى بار، شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. ئانداق بولغاندا كۆرمەيدۇ، تاپالمايدۇ، ئۇقمايدۇ دېگەنچۇ ئەمەسمۇ بۇ؟ دېسەم، دېدى ئىبن ئابباس، ۋاي ساڭا، ھەي ئىكرىمە! شۇ قاچاندىكى تەجەللى قىلسا ئۇ ئاللا، ئۆزىنىڭكى نۇرى بىلەنكى ئۇ نېمىتى ئاللانىڭ نۇرى ئىدى. يەنى ئاللانىڭ نۇرى بىلەن ئۆزى تەجەللى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر مەخلۇقاتنىڭكى كۆزى ئۇ زاتنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدۇ؟ كۆرەلمەيدۇ دېگەن گەپ. ۋە جەزمەن كۆرگەن ئىدى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنى ئىككى قاتار كۆرگەن ئىدى دەيدۇ. ئەمدى ما يەردە ئەمدى شابىدىن قىلىنغان رىۋايەت بار. بۇ شابىمۇ چوڭ بىر كاتتا مۇجتەھىد ئالىم. شابى شۇنداق دېدى، رىۋايەت قىلىنىدۇ. دېدى شابى. ئۇچقاچتى ئىبن ئابباس كەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئەرپاتتا. ئەرپات شۇ يەردە ئۇچقۇشۇپتۇ. ئۇچقۇشۇپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەبىدىن بىر شەيئىدىن سوراپتۇ. سورىغاندىن كېيىن بۇ كەب ناھايىتى چوڭ ساناپ كېتىپتۇ. ۋاي، مۇشۇ گەپنى سورامسەن، ھە؟ ئاللا تائالا يەنى كۆرەمدۇ، كۆرمەمدۇ، مۇھەممەد ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى كۆرگەنمۇ، كۆرمىگەنمۇ دەپ مۇشۇ گەپنى سوراپتۇ، ناھايىتى چوڭ ساناپ كېتىپتۇ. سەن مۇشۇ گەپنى قىلامسەن؟ ھەتتاكى مانا جاۋاب بېرىپ كەتتى شۇ كەبىگە، تاغلار جاۋاب بېرىپ كەتتى. تەكبىر ئېيتقاندىن كېيىن، ئاللاھۇ ئەكبەر دېگەندىن كېيىن، ئەتراپىدىكى تەرەپتىن ھېلىقى ئاۋاز جاراڭلىق بولغاندىن كېيىن، ئاشۇ ئەتراپىغا بىر يېيىلىپ، ئاخىرى جاراڭلىق ھالەتتە مۇنداق يېنىپ كېتىدىغۇ. ئاشۇ. ئۇمۇ، يەنى تاغلارمۇ شۇنداق جاۋاب بېرىپ، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەندەك مۇشۇنداق چوپۇپ كەتتى دەيدۇ، ۋارقىراپ كەتكەن. دېدى ئىبن ئابباس، ئىننا بەنۇ ھاشىم. جەزمەن بىز دېگەنچۇ بەنى ھاشىملار، يەنى ھاشىمنىڭ بالىلىرى، سەن ئۇنىڭدەك، ئۇ ھەيران قالغۇدەك، ئۇنداق ئادەم ئەمەس، بىز دېگەن ئەھلى ئىلمى، راۋۇرۇس نېمە، بىر نەرسە بىلىدىغان، ئۇقىدىغان، چۈشىنىدىغان ئادەملەر. مەن بۇ گەپنى ئۇقۇپ تۇرۇپ سوراۋاتىمەن دېمەكچى ئەمدى. دېگەندىكى كەب دېدى. جەزمەن ئاللا تائالا تەقسىم قىلدى ئۆزىنىڭ كۆرۈشىنى ۋە ئۆزىنىڭكى گېپىنى مۇھەممەد ۋە مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلدى؟ تەقسىم قىلدى. تەقسىم قىلىپ مۇنداق قىلدى. مانا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامغا ئىككى قاتار شۇ گەپ قىلدى. ۋە كۆردى ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى، كۆردى ئۇ ئاللا تائالانى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىككى قاتار كۆرگەن. دېدى، دەيدۇ ئەمدى. زەئىپ ھەدىس ئوخشايدۇ، ئۇستاز، مۇشۇ. ھە؟ زەئىپ ھەدىستەك قىلىدۇ ھە بۇ. زەئىپمۇ تۆۋەندە دەيمىز، ئۇ دەيدۇ ئۇنى. ئىمام بۇخارىي شەيخان، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان دەۋاتىدۇ، ئەنە تەھتىدە بار، راست ئۇ. زەئىپ ئەمەس. ئاشۇ نېمىدە ئاللا تائالانى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردى دەپ ئېتىقاد قىلىدۇ ئەمدى. ئۇنى كۆردىمىز، مىراجدا. بۇنى ئەمدى ئۆزىنىڭ رەببىنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىككى قاتا نېمە قىلغان؟ كۆردى دېدى. دېگەندىكى دېدى مەسرۇق. بۇخارىينىڭ ھەدىسىدە كۆرمىدى دەپ چىقىدىكەن، كۆرمىدى دەپ، بۇنىڭ كۆردى دەپتۇ، ۋاللاھۇ ئەلەم. ھە، بۇ ئايەتكە چىققىدىكەن، ھە. دېدى مەسرۇق. پەس كىردىم مەن ئائىشەنىڭ قېشىغا كىردىم. ما گەپنى ئىبن ئابباستىن ئاڭلاپ، كەبىدىن. دېدىم مەن، ئايا مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنى كۆردىمۇ؟ دېدىم. دېسەم، دېدى ئائىشەم. جەزمەن گەپ قىلدىڭ سەن بىر نەرسە بىلەنكى، مېنى تۇرۇپ قالدى، ئۇ نەرسە ئۈچۈن مېنىڭ تۈكلىرىم. يەنى مېنىڭ تۈكلىرىم تىك تۇرۇپ كەتتى دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بىر ئىش بولسا، مېنىڭ تۈكۈم تىك بولۇپ كەتتى دەيدىغان بىر ئىش بار، ئاچچىق نېمە قىلىپ قالسا. يەنى مېنىڭ ئاچچىقىم كېلىشتە بەدىنىمنىڭ تۈكى تىك بولۇپ كەتكەندەك، مۇشۇنداق ناھايىتى بولمايدىغان بىر گەپنى قىلدىڭغۇ. دەپتۇ ئەمدى. ئۆزىنىڭ رەببىنى كۆردىمۇ مۇشۇ دۇنيادا دېگەن گەپ. دېدىم مەن، رۇۋايدە، سەل تەخىر قىلىڭ، ئالدىرىماڭ. دەپ ئاندىن كېيىن ئوقۇدۇم. لەقەد رائا مىن ئاياتى رەببىھى، ئاياتى رەببىھىل كۇبرا. جەزمەن كۆردى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رەببىنىڭكى بۈيۈك ئايەتلىرىنىڭكى قاتارىدىن بىر نەچچە ئايەتلەرنى بۇنى كۆردى دېگەن ئايەت قۇرئاندىچۇ بار. دېگەندىن كېيىن، مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ بۈيۈك ئالامەتلەرنىڭكى قاتارىدىن، ئايەتلەرنىڭ قاتارىدىن ئاللانىڭكى ئۆزىنى نېمە قىلىش، كۆرۈش دەپ چۈشىنىدىكەن ئىبن ئابباس. چۈشەنگەندىن كېيىن دېدى ئائىشەم، ئەينە تەزھەبۇ بىكە؟ قەيەرگە ئېلىپ كەتتى بۇ ئايەت سېنى؟ ھەر خىل خاتا ئاشۇنداق چۈشەنچىگە ئېلىپ كېتىپتىغۇ بۇ ئايەت سېنى. مۇشۇنداق بىر، مۇشۇ ئايەتكە قاراپ سەن خاتا چۈشىنىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭ رەببىنى كۆردى دەپ، مۇشۇنداق دەمسەن؟ دەپ، گەپ شۇنىڭ ئەمەستۇر. مانا بۇ ئايەت كىمدۇر؟ جىبرىئىلدۇر. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام جىبرىئىلنى كۆرگەن. بىر ئادەمكى خەۋەر بەردى، ئۇ ئادەم شۇ ساڭا، شۇنىڭكى جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رەببىنى كۆردى. ياكى مۇھەممەد ئەلەيھىسسالام بىر شەيئىنى، بۇيرۇلغان شەيئىدىن بىرەر بىر شەيئىنى سۇقتى. دەپ مۇشۇنداق خەۋەر بەرسە. ياكى ئۇ ئادەم، مەن بەش نەرسىنى بىلىمەن دېسىكى، ئاللا تائالا، مانا بۇ بەش نەرسىنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر ئىنسان بىلمەيدۇ، پەقەت ئاللا بىلىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. قاۋۇ، مانا ئاللا تائالا شۇنداق دېدى. ئىنناللاھە ئىندەھۇ ئىلمۇس سائە ۋە يۇنەززىلۇل غەيس ۋە يەئلەمۇ مە فىل ئەرھام دېگەن ئايەت بار. بۇنىڭدا بۇنىڭكى ئىلمى، بۇنى بىلىدىغان ئىلىم پەقەت ئاللانىڭ دەرگاھىنىڭ ئۆزىدە بار. ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئايەت شۇ. بۇنىڭغا قارىتا بىر ئادەم مۇشۇ بەش نەرسىنى بىر مەن بىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغدا جەزمەن مانا بۈيۈك قىلغان بولىدۇ ئۇ ئادەم بۆھتاننى. بۆھتان چاپلاشتىن بۈيۈكچۇ مۇشۇنداق قىلغان بولدى. دېدى. دەپ ئاندىن كېيىن جەزمەن كۆرگەن دېدى مۇھەممەد ئەلەيھىسسالام، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە قىلغان؟ كۆرگەن. مانا كۆرۈپ باقمىغان ئىدى مۇھەممەد ئەلەيھىسسالام، جىبرىئىل ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسلى سۈرىتىدە پەقەت ئىككى قاتار كۆرۈپ باققان. ئەمدى، سۈرە نەجمىدىكى مانا ئۆزىنىڭكى ھېلىقى نېمىسىنى كۆردى دېگەن، يەنى جەزمەن ئۇ زاتنىڭكى ئۆزىنى يەنە بىر قېتىم چۈش كۆرگەن ۋاقىتتا كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ يەردە ھۇ دېگەن زېمىرنىڭ ئۆزى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىمىز؟ قارىتىمىز. ئاللاغا قاراتمايمىز. ما رائادىنكى ئۇنىڭكى چۈشۈپ كەتكەن مەھزۇپ مەپئۇلنىڭ ئۆزىنى ئاللا ئەمەس، بۇ نېمە ئۇ؟ جىبرىئىل ئەلەيھىسسالام دەيدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالام كۆردى دەيدۇ. بىرسى، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئىككى قاتار كۆرگەندىن كېيىن بىرسى، مانا سىدرەتۇل مۇنتاھا دېگەن شۇ جايدا كۆرگەن. يەنە بىرسى، مانا ئەجيادتا، مانا ئەجياد دېگەن بىر جاي بار، ئاشۇ مەككىنىڭكى، ھازىرمۇ بار. مانا ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاشۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالا ئەسلى ياراتقان ئاشۇ شەكىل بويىچە ئاشۇنداقچۇ كۆرگەن. مانا ئۇ جىبرىئىل ئەلەيھىسسالام ئۈچۈن باردۇر 600 دانە قانات بارتىكى، جەزمەن يېپىپ بارغان ئىدى بۇ نېمە، بۇ جىبرىئىل ئەلەيھىسسالام ئەتراپلارنى. ئاي، ئەتراپلار قاپقارا ئاشۇنداق نېمە بارغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە يېپىپ بارغان. بۇ ئايەتتىكى مانا كۆردى دېگەن ئۇ مەپئۇل ئاللا ئەمەس، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ، مانا ئائىشە مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەت قىلدى. مانا بۇ ھەدىسنى يەنە ئىمام شەيخان، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم ئاشۇ ئازراق، يەنى ئوشۇق، ما ھازىرقى ما رىۋايەتتىن ئوشۇقراق ۋە ئوخشىمايدىغانراق، مانا مۇشۇ گەپ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. يەنى مەزمۇنى بىر، لەپزى ئوخشىمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتى باردۇر. تۆۋەنكى مۇنداق دەپ بار. دېدىم مەن دەيدۇ. دېدى. بۇ ئىبن ئابباس. دېدىم مەن ئائىشەمگە. ئەمدى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى رەببىنى كۆرمىدى دەيدۇ. مېراجدىمۇ كۆرمىدى دەيدۇ. ھېچقانداق بۇ دۇنيادا كۆرمىدى دەيدۇ. ئىبن ئابباسنىڭ چۈشەنچىسىدە، شۇنداق كەئب ئىبن ئەھبار رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ چۈشەنچىسىدە ئۆزىنىڭكى رەببىنى سىدرەتۇل مۇنتاھا، يەنى مېراج چىققان ۋاقتى ئۆزىدە كۆردى دەيدۇ ئەمدى. ئەمدى دېگەندىكىن مەن دېدىم ئائىشەمگە. قەيەردە ئۇ ئاللا تائالانىڭ سۆزىكىن؟ ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. دېدى. دېسەم، ئاندىكى يېقىن بولدى ئۇ زات، ئۇندىكى يېقىن بولغاندىن كېيىن نېمە بولدى ئۇ؟ تېخىمۇ يېقىن بولدى. ئاندىكى بولدى، مانا بۇ يېقىن بولۇشنىڭ ئۆزى ئىككى كامالەك ياكى ئۇنىڭدىن ئەڭ تۆۋەن. مۇشۇنداق دەرىجە يېقىنلاشتى. مۇھەممەد ئەلەيھىسسالام دېدى. مۇھەممەد ئەلەيھىسسالام شۇنداق يېقىنلاشقاندىن كېيىن، يېقىن بولغاندىن كېيىن، يېقىن بولغان نەرسە كىم ئۇ؟ دەيدۇ. دېسە، مانا بۇ ئائىشەم، بۇ جىبرىئىل دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ چۈشەنچىسىدە ئاللا دەيدۇ. ئاللانىڭكى ئاشۇ كۇرسىغا مۇشۇنداق يېقىنلىشىپ قالغان دېگەنچۇ دەيدۇ. دېگەندە دېدى ئائىشە، شۇ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر. بىرتى مانا كېلىتى شۇ جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئەر كىشىنىڭكى سۈرىتىچۇ كېلىتى. ۋە جەزمەن كەلگەن ئىدى. مانا جىبرىئىل پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ قېتىم ئۆزىنىڭكى ئاللا تائالا، مانا ئۆزىنىڭ سۈرىتىدىكى ئۇ سۈرەت، مانا ئۆزىنىڭكى سۈرىتىدىكى ئۇ سۈرەت، مانا بۇ جىبرىئىلنىڭ سۈرىتى ئىدى. سۈرەت شۇ، ئەسلى سۈرەت شۇ ئىدى. ئۇندىكى بۇ سۈرەتنىڭ ئۆزى جىبرىئىل ئەلەيھىسسالام ئەتراپىنى يېپىپ بارغان، شۇنداق 600 دانە قانات بولغاندىكىن، ئەسلى يارىتىش شەكلىدە شۇ ۋاقىتتا ئىككى قاتار كۆرگەن. بىز بۇنى دەيمىز، دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئەمدى ئىبن مەسئۇد، ئەمدى ساھابىلەرنىڭ ئىچىدە مۇجتەھىد قاتارلىق ئەڭ كاتتا نېمىلەر بار؟ ساھابىلەر بار. بۇنىڭكى بېشىدا ئىبن ئابباس، ئىبن مەسئۇد، ئابدۇللا، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇئاز ئىبن جەبەل، كەئب ئىبن ئەھبار دېگەندەك، مانا مۇشۇ كاتتا ساھابىلەر، بۇ مۇجتەھىد دەرىجىلىك ساھابىنىڭ ئىچىدە چىققان ئەڭ يۇقىرى دەرىجىلىك، مەسىلەن، ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار. مانا بۇلار مۇجتەھىد دەرىجىلىك نېمىلەر، ئۇلار ئالىملار، يەنى ساھابىنىڭ ئىچىدە چىققان. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىكى ئىككى گۇرۇھ بولدى. ئەمدى ئۇنىڭكى يەنە بىرسى بولغان ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ئەڭ كاتتا، مانا، دىننىڭكى ئەسلى ماھىيىتىنى چۈشىنىش، قالغان ساھابىلەر چۈشىنىدۇ. ئەمما بۇلار بىر ئالىم شەكلىدە چۈشەنگەن كىشىلەر. ئەمدى ئىبن مەسئۇدقا رىۋايەت قىلغان ھەدىسىدە ئاللا تائالانىڭكى فكان قاب قوسين أو أدنى. پەس بولدى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىككى كامالەتنىڭ مىقدارىچىلىك ياكى ئۇنىڭدىن تۆۋەنرەك مۇشۇنداقچە يېقىنلىشىپچۇ بولدى دېدى. دېگەندىن كېيىن بۇ يەردىكى كىمگە يېقىنلاشتى؟ يەنى ئىككى كامالەت، يەنى ئىككى نېمىدەك، مانا ئۇنىڭدىن يېقىن بولغان كىمگە؟ دېگەندىن كېيىن، يەنى ئاللا تائالانىڭكى ما كذب الفؤاد ما رأى. مانا يالغانچىلىق قىلمىدى. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى يۈرىكى ئانداق بىر نېمىسى كۆردى، ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇ نەرسىنى. ئۇ نەرسە كىم؟ مانا مەپئۇل. مانا ئاللا تائالانىڭكى لقد رأى من آيات ربه الكبرى. جەزمەن كۆردى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، مانا رەببىنىڭكى بۈيۈك ئايەتلىرىدىن ئەڭ چوڭ ئايەتلىرىنى كۆردى دېدى. بۇ ئايەت كىم؟ ئاللا تائالانىڭ ئۆزىنى كۆرۈشمۇ يا جىبرىئىل ئەلەيھىسسالاممۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە مانا ئىبن ئابباس، ئىبن مەسئۇد دېدىكى، دېدى ئىبن مەسئۇد. مانا مۇشۇ ئايەت، ما ئايەتنىڭ ھەممىسىدە كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرگەن. مانا جىبرىئىل ئەلەيھىسسالام ئۈچۈن باردۇر 600 دانە نېمە بار؟ قانات بار. مانا مۇشۇ شەكىلدە كۆرگەن دەپ ئىبن مەسئۇدنىڭكى مانا چۈشەنچىسى مۇشۇ ئىكەن، ئېتىقادى. مۇتتەپەقۇن ئەلەيھ، يەنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم نېمە قىلغان؟ بۇنى رىۋايەت قىلغان. ئەمدى ئەمدى تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى رىۋايىتىدە دېدى ئىبن مەسئۇد، ما كەزەبەل فۇئادۇ ما رائا دېگەن، يەنى، تەپسىر كىتابىدا شۇنداق دەپتۇ. دېدى ئىبن مەسئۇد، كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسا، مانا جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا بىر توندىن، توننىڭكى ئىچىدە نېمە قىلغان، ئۇنى كۆرگەن. توننىڭكى ئىچىدە كۆرگەنكى بىر بىسات، بىساتتىن بولغان، يەنى يوغان بىر رەختتىن بولغان توننىڭكى ئىچىدە نېمە قىلغان، كۆرگەن. جەزمەن توشقۇزۇۋاتقان بۇ جىبرىئىل ئاسمان زېمىننىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىۋاتقان، مانا توشقۇزۇۋاتقان مۇشۇ شەكىلدە كۆرگەن دەيدۇ. يەنە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن ۋە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى ئۈچۈن، باردۇر. ئاللا تائالانىڭكى، لەقەد رائا مىن ئاياتى رەببىھىل كۇبرا دېگەندە، مانا، رىۋايەتتە دېدى ئىبن مەسئۇد، كۆرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رەپرەپەت ئەخدەر. مانا يوپيېشىل بىر چوڭ بىر كىيىمنى، يەنى توندەك كىيىمنى كىيىۋالغان ھالەتتە جىبرىئىل ئەلەيھىسسالام مۇشۇنى كۆرگەنكى، مانا ئۇ ئاسماننىڭكى ئەتراپىنى ھەممىنى نېمە قىلغان، يېپىپ ئالغان. مۇشۇ شەكىلدە كۆرگەن دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، دېمەك، سەلەپلەرنىڭكى ئوتتۇرىسىدىمۇ ئىككى خىل كۆز قاراش بار. بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى قاتارىدا، مانا ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى شۇ كۆرگەن دەيدۇ، بولۇپمۇ ئاشۇ ئايەتنى كەلتۈردى، مەپئۇل زېمىرنىڭكى ئۆزىنى، مانا ئاللاغا ياندۇرۇپ. مانا ئىبن مەسئۇد ۋە ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبن ئابباس قاتارلىق مانا كاتتا مۇجتەھىد، مانا ساھابىلەرنىڭكى ئۆزى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانى كۆرگەن ئەمەس. ئۇ كۆردى دېگىنى جىبرىئىل دەپ چۈشىنىدۇ. سورالدى مالىك بىن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئاللا تائالانىڭكى، ئىننە رەببەھا نازىرە دېگەن مۇشۇ ئايەتنىڭكى مەنىسى ئۈچۈن سورالدى. جەزمەن، مانا ئۇ جەننەتنىڭكى، يەنى رەببى نېمە قىلغۇچىدۇر، ئۇ قارىغۇچىدۇر دېدى. يەنى، قارىغۇچىدۇر، دەپتۇ. يەنى، ئىلا رەببىھا نازىرە. مانا ئۇلارنىڭكى يۈزى ئۆزىنىڭكى رەببىگە، يەنى يۈزلەر ئۆزىنىڭ رەببىگە نېمە قىلغۇچىدۇر؟ قارىغۇچىدۇر دېدى. يەنى ئۆزى رەببىگە قارايدۇ دېگەندىن تەپسىرىسىدە دېيىلدى. بىر قومكى دەيدىلەر ئۇلار، ئۆزىنىڭكى ساۋابى قارايدۇ. يەنى ئۆزىنىڭ رەببى قارايدۇ دېگەن گەپ، رەببى بەرگەن ساۋاب قارايدۇ. ساۋاب قاراپ، ھە، دۇنيادا ما ئىشنى قىپتىمەن، ئانى قىپتىمەن، مانى قىپتىمەن، مانداق ساۋاب بېرىپتۇ دەپ، مانا مۇشۇنى قارايدۇ. بىر قوم مۇشۇنداق دەيدىكەن، دەپتۇ مالىك، مەزھەپنىڭكى ساھىبى بولغان، تۆت مەزھەپ بىرىنىڭكى ساھىبى بولغان ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھىگە بىر ئادەم ئاشۇنداق دەپتۇ. دېگەندىكى دېدى ئىمام مالىك، كەزەبۇ، بۇ ئادەم يالغان ئېيتىپتۇ. ئۇنداق ئەمەس. فەئەينە ھۇم ئەن قەۋلى تائالا. ئانداق بولسا، قەيەردە ئۇلار ئاللا تائالانىڭكى، كەللا ئىننەھۇم ئەن رەببىھىم يەۋمەئىزىن لەمەھجۇبۇن دېگەن بۇ گەپ بۇ يەر. نەدە؟ بۇنى نېمە دەپ چۈشىنىدۇ؟ يەنى، ھەرگىز ئۇنداق ئەمەس. جەزمەن بۇ كاپىرلار ئۆزىنىڭكى رەببىدىن شۇ قىيامەت كۈنى پەردىلىنىدۇ، دېدى. پەردىلەنىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، كاپىرلار پەردىلەنگەن ۋاقتى ئۆزىدە، يەنى دېمەك، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ئاللانى كۆرىدۇ كۆزى بىلەن دېگەن گەپ. ئانداق بولسا، ما مەنىنى نېمە قىلىدۇ بۇلار؟ نەگە ئىشلىتىدۇ؟ دېدى. دېگەندىكىن شۇنداقچۇ دېدى. دېدى ئىمام مالىك، ئادەملەر، بۇ ئايەتنىڭ مەزمۇنىدا شۇنداق چىقىدىكەن، ئادەملەر قارايدۇ ئاللا تائالاغىچۇ قىيامەت كۈنى ئۆزىنىڭكى كۆزى بىلەن قارايدۇ. مانا بۇ ئايەتتىن چىقىدۇ. ئالىمنىڭكى، مانا بۇ، ساۋابىغا قارايدۇ دەپ، نېمە قىلىپ قېلىشى، ئۆزىنىڭكى ئەقىلىگە تايىنىپ، ئاللانى كۆرۈشكە بولمايدۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھى شۇ ياشىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللىماقچە بەدمەزھەپكە چىقىپ بولغان گەپ. شۇ مۇئتەزىلە، يوق، ۋاي كۆرمەيدۇ، كۆرۈشكە بولمايدۇ دەپ. دېدى ئىمام مالىك، ئەگەر مۇئمىنلار ئۆزىنىڭكى رەببىنى قىيامەت كۈنى، مانا، كۆرمىسە، ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ مانا، ئەيىبلىمەيدۇ. ئاللا تائالا كاپىرلارنى نېمە بىلەن؟ ھىجاب بىلەن. ئۇنى تەنقىدلىمەيدۇ. ئاللا تائالا مانا مۇئمىنلارنىڭكى ئۆزىنى قىيامەت كۈنى ئەگەر كۆرمەيدۇ ئۆزىنىڭ رەببىنى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا كاپىرلارنى تەنقىدلىمەسلىكى كېرەك. ئاللا تائالا مانا كاپىرلارنى تەنقىدلەپ، ئۇلار قىيامەت كۈنى ئۆزىنىڭ رەببىدىن مەھجۇب دېگەندىن كېيىن نېمە قىلدى؟ سەن ئۆزۈڭنىڭ رەببىڭنى سەن كۆرەلمەيسەن، ئۆزۈڭنىڭ رەببىڭ بولمىسا، سەن بۇنىڭدا ئاللا نېمە قىلىپ توسۇۋاتىدۇ دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا كاپىرلار كۆرمىگەن يەرنىڭ ئۆزىدە مۇئمىنلار كۆرىدۇ دېگەن گەپ چىقمامدۇ بۇنىڭدا؟ دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە، شەرھى سۈننە دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى دەيدۇ. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر، شۇ ئارىدىكى ئەھلى جەننەت ئۆزىنىڭكى نېمەتلىرى، ئاللا تائالا بەرگەن نېمەتلىرىنىڭ ئىچىدىچۇ ئىدى. شۇنداق ھۇزۇر ھالاۋەت، شۇنداق شېرىن، ھەر گۈزەل نەرسىنى كۆرۈپ، ئاشۇنداق مەنپەئەت ئېلىپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇنداق تۇرۇۋىدى. شۇنداقلا ئۆرلەيدۇ بىر نۇر دەيدۇ. نۇر ئۆرلىگەندىن كېيىن كۆتۈرىدىلەر، ئۇلار ئۆزىنىڭ بېشىنى كۆتۈرىدۇ. شۇنداق كۆتەرگەندىن كېيىن پەس رەب تائالاچۇ جەزمەن مەن قاراپ تۇرغان رەب تائالا ئۇلارغىچۇ ئۇلارنىڭ ئۈستىدىن شۇنداق ئەشرەپ دېگەن كۆز مۇنداق قاراپ، يىراقتىن مۇنداق قاراپ تۇرغانلارنى نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا كۆردى. كۆرگەندىن كېيىن مانا دەيدۇ ئاللا تائالا، ئەسسالامۇ ئەلەيكۇم يا ئەھلەل جەننە دەيدۇ. يەنە سالام بولسۇن سىلىگە، ھەي جەننەت ئەھلى دەيدۇ. دېدى، مانا پەيغەمبەر، مانا ئەسسالامۇ ئەلەيكۇم ئەھلى جەننەت دېگىنى، مانا شۇ ئاللا تائالانىڭ سالامۇن قەۋلەن مىن رەببىر رەھىم دېگەن ئايەتنىڭ مەنىسى مۇشۇ دەيدۇ. مانا ئۇلارغا سالام بېرىلىدۇ دېيىلگەن ھالەتتە رەببىر رەھىم تەرەپتىن، رەببىر رەھىم تائالا تەرىپىدىن دېيىلگەن ھالەتتە سالام دېيىلىدۇ دېگەن ئەسسالامۇ ئەلەيكۇم دەيدۇ مۇشۇنداق. يا ئەھلى جەننەت دەيدۇ دېگەن گەپچۇ، گەپ بۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر. ئۇنىڭدىكى قارايدۇ، مانا ئۇلارغا، مانا رەب تائالا قارايدۇ ۋە بۇلار رەب تائالاغىچۇ بۇلىمۇ قارايدۇ. ئاللا تائالا ئۇلارغىمۇ قارايدۇ، ئۇلار ئاللا، نېمىگە، مانا ئۇلارمۇ ئاللاغىچۇ قارايدۇ. پەس، مانا قاراپ قالمايدۇ ئۇلار بىر شەيگە نېمەتنىڭ ئىچىدىن، ئانداق بىر نېمەسىگە ھەمىشە يولدا ئۇلار قارايدۇ ئۇنىڭغا. مانا ئۇ، ئۇنىڭ قارايدىغان نېمەتنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر نەرسە قاراپ ئۇنداق قىلماي، ھەمىشە تۇرىدىغان ئاشۇنداق بىر نېمەتنىڭ ئىچىدە ئاشۇنداقچۇ بولىدۇ، ھەتتا ھىجابلىنىدۇ. مانا رەب تائالا ئۇلارنىڭكى ئۆزىدىنچۇ ھىجابلىنىدۇ. نېمەتنىڭ ئىچىدە ئاشۇنداق تۇرۇۋېرىپ قاراپ، مانا قارىغان مۇددەتنىڭكى ئىچىدە، مانا ئۇلار، ئۇ شۇ ئاللادىن باشقا ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمايدۇ، قارىمايدۇ. ئايەتتە مادامۇ دېگەن، يەنى قارىمايدىلار ئۇلار، ھېچقانداق بىر شەيگە. نېمەتتىن، يەنى ئاللانىڭ يۈزىگە قاراشتىن ئىبارەت بولغان شۇ نېمەتتىن باشقا ھېچقانداق بىر نەرسە قارىمايدىكەن. مادامىكى ئۇلار قارىسا ئاللاغا. ئاللاغا قارىغان مۇددەتتە بۇ ئاللاغا قاراشتىن ئېلىنغان ھۇزۇر ھالاۋەت، تاتلىق شېرىنلىكتىن باشقا ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمايدۇ، ئۇلار قارىمايدۇ. چۈنكى بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھەر قانداق شېرىن تاتلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق لەززەتچۇ يوق. ئەڭ يۇقىرى لەززەت مانا مۇشۇ. ئاللانىڭ ھۇزۇرىغا قاراش، ئاللانى شۇ كۆرۈش، جامالىنى شۇ كۆرۈش. ئەمدى ھەتتاكى ھىجابلىنىدۇ، ئۇ ئاللا توسىدۇ، ئۇلاردىن ئۆزىنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ۋە باقى قالىدۇ ئۇ ئاللانىڭكى نۇرى. بەرىكىتىچۇ ئۇلارنىڭ ئۈستىدە، ئۇلارنىڭ ياشاۋاتقان ئاشۇ جەننەتنىڭ ئۆزىچۇ قېلىپ قالىدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى مۇشۇ ھەدىستە، دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مانا يۇقىرىقى ئوقۇلۇۋاتقان ھەدىسكە ئاساسەن، جەزمەن مۇئمىن بولغان ئادەملەرنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانى جەننەتتە نېمە قىلىمىز؟ كۆرىمىز. مانا كۆرۈپ تۇرىمىز. ئەمدى ما دۇنيانىڭكى ئۆزىدە قەتئىي كۆرۈش ئىمكانچۇ يوق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ما دۇنيادا ياشاۋېتىپ ئەمەس. مانا ئۇ بۇ دۇنيادىن ھالقىپ چىقىپ، يۇقىرىقى ئالەمگە چىققان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى رەببىنى كۆردىمۇ كۆرمىدى دېگەنگە ئاساسەن، خەلەپ سەلەپلەرنىڭكى ئارىسىدا، يەنى ساھابىنىڭ ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى كۆردى دەيدۇ، بىرسى كۆرمىدى دەيدۇ. يەنى كۆردى دېگىنى جىبرىئىل ئەلەيھىسسالامنى كۆردى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەينى، يەنى ئاللا تائالا ياراتقان شەكىلدە دېگەن گەپ دەيدۇ. ئەمما مەھشەر گاھىنىڭكى ئۆزىدە مانا بۇ ھەممە ئىنسان ئۆزىنىڭكى رەببىنى، يەنى ئاللا تائالانى شۇ كۆردى. مەيلى كاپىر بولسۇن، مۇناپىق بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇلارنى ھىجابلىۋاتىدۇ كاپىردىن. كاپىرلار ئۇنى كۆرمەيدۇ. ئەمما مۇئمىنلار نېمە قىلغان گەپ؟ كۆرىدىغان گەپ. بىز ئەمدى ئەھلى سۈننە ۋەل جامائە مۇشۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. مانا بۇ ئېتىقادقا ئاساسەن بۇ توغرا. قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئومۇم مەزمۇنىغا نېمە بۇ توغرا. ئەمما بۇنىڭدىن باشقا، مانا بولۇپمۇ مۇئتەزىلە، ھازىرقى قۇرئانچىلارنىڭكى، قۇرئانچىلار دەپ مۇئتەزىلىنىڭ بىر ئاتالغان چىرايلىق بىر ئىسمى، يەنى بۇ ئىچىدىكى ھېلىقى پاسكىنا نەرسىنى ئالتۇن بىلەن ھەلۋىرىپ ئاتىغاندەك قۇرئانچىلار دەپ ئاتىۋالغان گەپ. مانا بۇلار، بۇنىڭكى ئېتىقادىدا بىز ئاللانى كۆرمەيمىز دەيدۇ. بۇ ئەقىلگە تايىنىپ. نېمىشقا دېسە، چۈنكى ئاللانى كۆردى دېگەن گەپ، بۇ ئاللا بىر جاينى تۇتتى دېگەن گەپ بولىدۇ. بىر نەرسە كۆرۈلۈشى جەزمەن ئۇ نەرسىنىڭكى ماكانى بولۇشى كېرەك، جايى بولۇشى كېرەك. مانا جاي، ماكان بولدى دېگەن گەپ تەرەپ بولىدۇ. ئۇزۇنلۇقى، شەرق، غەرب، مانا جەنۇب، ئۇنىڭ ئۈستى تەھتى بولۇشى كېرەك. ئاندىن بۇ نەدىكى ئىسمى، بۇ نېمىنىڭ ئىسمى بۇ؟ جىسىمنىڭ ئىسمى. جىسىم دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ، نېمە قىلغان ئۇ؟ بىر ئادەم ئۇنى پەيدا قىلدى دېگەن گەپ. بۇ ئەزەل ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن بىزنىڭكى بۇ ئېتىقادىمىزغا نېمە؟ قارشى، زىت. ئۇنداق بولغاندا كۆرمەيدۇ دەيمىز، دەيدۇ ئۆزىنىڭكى ۋەھمىي ئەقىلگە ئاساسەن. بىز دەيمىز، ئەقىلدىن ئەڭ يۇقىرى نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. شۇ قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزى پۈتكۈل كائىناتنى، شۇنىڭدەك سىزنىڭكى ئەقلىڭىزنى ياراتقان زاتنىڭكى نېمە ئۇ؟ ياراتقان نەرسە ئۇ مەخلۇق. ئانداق بولغاندىكىن سىزنىڭكى ئەقلىڭىز ئاللا تائالانىڭكى سۆزىدىن يۇقىرىچۇ بولالمايدۇ. ئۇ يۇقىرىدا بىلىپ، ئۇنىڭكى يۇقىرى نەرسىنى بىلىپ چۈشىنىپ، ۋەھىيدىن يۇقىرى نەرسىنى بىلالمايدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقادچۇ قىلىمىز. خاتا سىزنىڭ دەپ. قۇرئان ھەدىس نېمە بولسا، بىز شۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز دەيمىز. بىزنىڭكى ئېتىقادىمىزچۇ بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.